باب التشهد في الآخرة. إنكار نکو مخوار کی موسی علیہ السلام قبر جوش پیغمبر تو چې موسی علیہ السلام الله یو دې باندې حاضرون شي نو حضور پاک کې حاضر دي نو موږ انکار نکو په پیغمبر مبارک روحان هغه او جسد سره جسد مثالی سره یو ځای کې الله ښکاره او قدم مبارک نشانه ښکاره شي دا ټول شی نو په پیغمبر مبارک معجزه د وفات نه سمانو او حکیم ولا ما تاسو د بار بار وي چې تاسو ځان وایي کې په ټول حدیث تاسو به کامیاب شئ یو حدیث نه من کړه واقعات نه معجزه د پیغمبر اختیار کی دي الله وړي صادره کې الله نه وړي الله چې وړي نو جسد رونزوري سره حاضر شي دا سبب ومعجزه بیا ورپسې ایله هم یې کار کوم صادق دا جواب باب التشهد في الآخرة. وبه قال حدثنا أبو نعيم قال حدثنا الأعمش عن شقيق بن سلمة قال قال عبد الله رضي الله تعالى عنه قلنا إذا صلينا خلف النبي صلى الله عليه وسلم قلنا السلام عليك السلام على جبريل وميكائيل السلام على فلان وفلان او بیا وسبي السلام على الله لیکن اس تبلغ کی مدد دوسرا کہ السلام على الله تو پیغمبر مبارک سے جلو کو شابت ہے فالتفت إلينا رسول الله صلى الله عليه وسلم فقال إن الله السلام المؤمن المهيمن تو الله سلام ما چاہے ہاں فإذا صلى أحدكم فليقل التحيات لله والصلوات والطيبات والسلام عليك أيها النبي ورحمة الله وبركاته والسلام علينا وعلى عباد الله الصالحين فإنكم إذا قلتموها فقد جبريل وميكائيل الله عباد الله الصالحين کے ٹول رہا ہے اصحاب درسی کی ہر بندہ تجد اللہ نے صالح کے پاس مان کے دے وقت مکہ ٹولے فرشتے جبريل نے کہا یہ ٹول پکے رہا ہے أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. باب الدعاء قبل السلام. وبه قال حدثنا أبو يعقوب قال السلام کا ذکر جبريل نے کہ ہر معصول دعا کو اور قرآن کی تو سنن ممکن خلق اللهم ربنا آتنا ويبدي نسبت الى القرآن تو جامعہ نو ربنا ظلمنا بيش كما يوجد تبعد مطول فقهاء لكلي دعاء معصول القرآن والسنة نعم استعب وقالت كما بيش كما قال أخبرنا شعيب عن الزهري قال أخبرنا عمر بن الزبير عن عائشة رضي الله تعالى عنها وعن زوج النبي صلى الله عليه وسلم أخبرته أن رسول الله صلى الله عليه وسلم كان يدعو في الصلاة اللهم إني بخاری في الصلاة قبل السلام کے خود قبل السلام بلے ترجمہ شارح اشوا جدا دعا بل وقت کے نرا دا تشہد فاخر کے دا اخیری تشہد کے دا و سلام نمان کے دا دا ترجمہ شارح اشوا اور بلی مولانا مناسبات دل زیاد واضح حدیث کم دے اگرانی ویما لیکن اس قسمہ مناسبت دباب سر و دا حدیث دباب سر دل زیاد واضح حدیث نما قصدر بلی حدیث جاوہ اللهم إني أعوذ بك من عذاب القبر وأعوذ بك من فتنة المسيح اوپر پیغمبر پہ جہر کرے تھے دا تعلیم و مرتبہ ہے ورپسے وأعوذ بك من فتنة المحيا وفتنة الممات جماعہ کی مسیح الدجال نرازل ولی ہوئی کیا بتے اللهم إني جہرم گئی بلی دعا ندین مدہ مالکوں کی آمین کے جہر تعلیمان کرے ہاں اللهم إني أعوذ بك من المسر والمغرب فقال له خير ما أكثر ما تستعيذ من المغرب فقال إن رجلا إذا غرم حدث فكذب خبر کی کرو ہوئی قرض داری توقی وعدہ کی خلاف نہیں ذکر دینا امان وعدہ وقال محمد بن يوسف سمعت خلف بن عامر يقول بالمسيح والمسيح ليس بينهما فرق وهما واحد يو عيسى بالدجال ولی وتا مسیح ہوئی بمانا دا مسیح دوارو پزمکا چکر لگے یا مسیح بمانا دا مسیح بحر عیسیٰ کے لئے چی پچا بے اللہ صرف کا اللہ با جوڑاو بڑے بجم دے لکے لئے بإذن اللہ او دجال دا چی مسیح بمانا دا ممسوح ہوئی ممسوح عنه البرکت یا ممسوح الید عین اليمنى خیستر کے مسجد دلندہ لہا وعن الزهري قال أخبرني عمر بن الزبير أن عائشة رضي الله تعالى عنها قالت سمعت رسول الله صلى الله عليه وسلم يستعيذ في صلاته من فتنة الدجال. وبه قال حدثنا قتيبة بن سعيد قال حدثنا ليس عن يزيد بن أبي حبيب عن أبي الخير عن عبد الله بن عمرو بن أبي بكر الصديق رضي الله تعالى عنه أنه قال لرسول الله صلى الله عليه وسلم علمني دعاء أدعو به في صلاتي قال قل اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا
يرى أشكر وعدني تقبل زان دقوني إقرار ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت الله بقدرة شو فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم. قالوا على ما لي رضي الله عنه جواب فهما يتخير من الدعاء بعد التشهد إذا دعاء مسنون لواجبنا عند الكل لك اختلاف نشتا شباب به قال حدثنا مسدد قال حدثنا يحيى بن الأعمش قال حدثني شقيق عن عبد الله رضي الله تعالى عنه قال كنا إذا كنا مع النبي صلى الله عليه وسلم في صلاة قلنا السلام على الله من عباده إن الله هو السلام مختصر ومفصل السلام على فلان وفلان فقال النبي صلى الله عليه وسلم لا تقولوا السلام على الله فإن الله هو السلام ولكن قولوا التحيات لله والصلوات والطيبات والسلام عليك أيها النبي ورحمة الله وبركاته والسلام علينا وعلى عباد الله الصالحين فإنكم إذا قلتم ذلك أصاب كل عبد بالسلام السلام نبي سلام تراجيك كيف السلام أو بين السماء والأرض أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله ثم ليتخير من الدعاء ما عجبه إليه خيره. استحباب معلومي شابتي باب من لم يعجب عجب كم يخوحي ندينا معلومين كي هذا دعاء كل شيء بل حديث كرازي إن هذه الصلاة لا مذكرة لا يفتح فيها شيء من كلام الناس رابش إن شاء الله أبو داود كده إن هذه الصلاة لا يصلح فيها شيء من كلام الناس يا بيه إن هذه الصلاة لا يصلح فيها شيء من كلام الناس نتلقى مبارك ما سورة دعاء قرآن وصلنا يوم حديث بالشرح شباب باب من لم يمسح جبهته هذا مناسبة السنة نمون تفرادات نفس آداب دركتاي أو غلط فمسكدرنا آداب تلاخي لا سبوت يتوى متنتي وقودر إذا خبر شو نفا مانذكي ما باقاوا مانذكي يعني مانذكي ما باقاوا فريدة كلا توازو ودا خوري نقلي فتنتي قودة فردك الله خشال الشيء شباب على بعض الله إليه كل عمل قليل dari amal قليل تصير فرق بامرا روان دي صبر كوتر ميدي باب العمل في الصلاة مستقل بامرا روان دوم رسل خوبه جنة يولا سر عمل قليل لكثير نبي شباب على بعض الله إليه الحمدي يحتج بهذا الحديث لا يمسح جبهته في صلاته عائشة بسي لدينا حديث بحجتني وشبسي به قال حدثنا مسلم بن إبراهيم قال حدثنا هشام عن يحيى عن أبي سلمة قال سألت أبا سعيد الخدري رضي الله تعالى عنه فقال رأيت رسول الله صلى الله عليه وسلم يسجد في الماء والبين حتى رأيت أثر البين في جبهته باب التسليم وبه قال حدثنا موسى بن إسماعيل قال حدثنا إبراهيم بن سعد قال حدثنا عن هند بنت الحارث أن أم سلمة رضي الله تعالى عنها قالت كان رسول الله صلى الله عليه وسلم إذا سلم قام النساء حين يقضي تسليمه ومكث يسيرا قبل أن قال ابن شهاب فهو الله أعلم أن من سمع لكي تدخل النساء قبل أن يدركهن من انصرف من القوم باب يسلم حين يسلم وكان ابن عمر رضي الله تعالى عنهما أنا بلوي أو أهل ظواهر إذا إمام السلام نفس بسلام کرده ولی إذا سلم فسلموا إذا أبدا معنا إذا سلم فسلموا بغفير بعد ثم سلموا خنده فير بعد تعقيب مع الوسل فير بعد تعقيب أغسل يوتي بلاده أو إذا كبر فكبروا أو إذا ركع فاركعوا أو إذا سجد فاسجدوا إذا قرأ فأنصتوا كل تعقيب مع الوسل देखिए बड़ी ताकत है لما بخاری باقی رد کئی یسلم حین یسلم الامام فکر پہ هغه وخت کې چې کوم وخت امام سلام کوي بلاغه مخکې کېږي ولا وكان عمر رضي الله تعالى عنه يستحب إذا سلم الإمام أن يسلم
وبه قال حدثنا عبدان قال اخبرنا عبد الله قال اخبرنا معمر بن الزهري قال اخبرني محمود بن ربيع وزعم انه عقد رسول الله صلى الله عليه وسلم وعقد منجدا منجها من درب كان في دارهم. مسائل دې مې ښه ماشومان سره مینا کاوه د ماشومانو په مخ کې د خپلې نه ټول دا چل کاوه چا به قال سمعت عباد بن مالك الانصاري رضي الله تعالى عنه ثم اخذ بني سالم قال كنت اصلي لقوم بني سالم فاتيت النبي صلى الله عليه وسلم فقلت اني انقذ بصري وان السجود تحول بيني وبين مسجد قومي ولوددت انك جئت وصليت في بيتي مكانا اتخذه مسجدا فقال افعل ان شاء الله. فقد علي رسول الله صلى الله عليه وسلم وابو بكر معه قال ما اشتد النار فاستاذن النبي صلى الله عليه وسلم فأذنت له فلم يجلس حتى قال أين تحب أن نصلي من بيتك فأشار إليه من المكان الذي أحب أن يصلى به فقام وصففنا خلفه ثم سلم وسلمنا حين سلم. باب الذكر بعد الصلاة. وبه قال حدثنا إسحاق بن مسلم قال أخبرنا عبد الرزاق قال أخبرنا ابن جريج قال أخبرني عمرو أن أبا معبد مولى بن عباس أخبره أن ابن عباس رضي الله تعالى عنهما وعنهم أخبره أن رفع الصوت بالذكر حين ينصرف الناس من المكتوبة كان على عهد النبي صلى الله عليه وسلم. وقال ابن عباس رضي الله تعالى عنهما كنت أعلم إن الله لا إله إلا الله تذكر كما ويل شيء دانا تجري مانا دي هذه صلاة الملك هذه طبعا دي رسول الله مبارك سمعتنا بصويلي لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء دائما اللهم أنت السلام ومنك السلام تباركت يا ذا الجلال والإكرام. عليه تبقي نشتاق ولخام يو حديث ما تعالى للمنزل أو دائما لما عندنا بس الله أكبر استغفر الله استغفر الله استغفر الله. نتعلم في ذكر الضمان فخبر مدخلات مكتب أنا لذكر ذكر ابن ذكر أو تلميذ رواية انتظر ذكرنا الله أكبر مراد وبلاش بالحديث كيف والبتيجة. وبه قال حدثنا علي وقال حدثنا سفيان وقال حدثنا عمرو قال أخبرني أبو معبد ألكم عمر نقل كي أبو معبدنا أبو معبد ابن عباس قال كنت أعرف انقضاء صلاة النجم بالتكبير. التذكر دي التسجيل على قال علي الكبدي حدثنا سفيان عن عمرو قال كان ابو معبد اسلم موالي ابن عباس رضي الله تعالى عنهما قال علي رضي الله تعالى عنه واسمه نافذ. الله اكبر. اوه دا بعد خلق مخصوص طریقے سره درې ذکر کوي. درې لا اله الا الله الا الله لا اله الا ذلك باندې باندې درې ځله دا تسلیث په جهر یو شار دا نه دي شار لا اله الا الله. نو خلک د موسیقي یو له څه مطابق کوم کسان مسبوقین یا لاحقین او درې ځله التزام بالکل کوي کله ونه نو دروازه انکار کوي ټیک ده دا معنا لا اله الا الله مستحق بالکل وحده لا شريك له وسعى الله اكبر راغلي استغفر الله راغلي اللهم انت السلام راغلي اللهم لا مانع لما اعطيت ولا معطي لما منعت ولا ينفع ذا الجد منك الجد راغلي حتى ذكرون راغلي بالكل راغلي او جهر صرف فدي دريو ذكرون راغلي يوم لا اله الا الله يوم الله اكبر لا اله الا الله وحده لا شريك له وسربه باقي جهر ثابت له پیغمبر مبارک يوم الله اكبر جهر ثابت له حضور البار او يوم اللهم انت السلام جهر ثابت. هم ذم علماء وتر مستحب وي بالكل واحد هم پیغمبر مبارک جهر کړی دي لپاره تعلیم لپاره حقوق ربكم تضرعا وخفيا. پیغمبر هو تعلیما کړی یو کلمه چې دا ویل شي تعلیم لپاره جهرونه کړی نو نن سبا خلق دا غیناسو یو طریقه مخصوصه جوړ کړې ده مخامخ په ورته او کو دې نه وي نو بیا به انکار کوي ولې دې نه وي وګوره کله اول ما تاسو په پیغمبر تعلیمان کړی دویم دا چې تاسیس کړی نه دی او دریم دا چې دا یو شان د صحابه سره یو شان کړی دي او ضرورت نه مخصوص انداز سره
دوام پہ نہ ذکر کہا ٹھیک شو اگر یو ته مقررونه مستحب دي لیکن انتظام د مستحب سي دا انتظام جوړ کړي ورپسې جامعہ وبه قال حدثنا محمد بن عبد قال حدثنا مولانا عن عبيد الله عن صاحب بدا ذکر دشمنان یا خدای اکبر ذکر دشمنان بیا خدا سلام نماز لا اله الا الله په دور روایت وایته نا نو دا پیغمبر نه دی ویلي دا نو دا چې پیغمبر نه دی ویلي اخر بدعات هم څه شی دی کنه مولانا جزاء اول په دین کې اضافه کوي من احدث فی امرنا هذا ما ليس منه فهو رد دا چې بدعت میزان کی ور داخلي ګناه نه ور داخلي دا کی ور داخلي نظر بخار کو تبي عوامنا په دې ګناهان کې سموي تر دې کار دشمنان دا درو شریف دشمنان زبان مخکې السلام علیکم د دشمنان موږ د درو دشمنان نه درو خدای مو ایمان ذکر خدای مو ایمان د سیمه دشمنی کو لیکن موږ د بدعت دشمنان کیونکہ پیغمبر یو کار نه کړی هغه ته التزام ورکړي یا یو کار یو ځل کړی التزام ورکړي یا کار یو ځل کړی د لپاره تعلیم د امت او ته ورته التزام ورکړي دې ته بدعت ورپسې شاه عن ابي صالح عن ابي هريره رضي الله تعالى عنه قال جاء الفقراء الى النبي صلى الله عليه وسلم فقالوا ذهب اهل الدثور من الاموال خلق مال كثيرا بدرجات العلا والنعيم المقيم يصلون كما نصلي ويصومون كما نصوم ولهم فضل من اموال يحجون بها ويعتمرون ويجاهدون ويتصدقون فقال الا احدثكم بما ان اخذتم به ادركتم من سبقكم ولم يدرككم احد بعدكم وكنتم خير من انتم بين ظهرانيهم الا من عمل مثله تسبحون وتحمدون وتكبرون خلف كل صلاه یا لا خلف كل صلاه مراد توابع المفروضات دغه وجه د علماء لیکي بلا سنت نه پسمای دغه بنو روایت کې د سنت او د فرض فصل نه دا اتصال نه لیکن کله د فرض نه پسم به وي طبعا مدينه كتاب فاختلفنا بيننا وقال بعضنا نسبح 33 ونحمد 33 ونكبر 34 فقال تقول سبحان الله والحمد لله والله اكبر حتى يقول منه ولا يولا سبحان الله والحمد لله ولا اله الا الله سبحان الله والحمد لله والله اكبر تريد التوحيد يولا سبحان الله لا ندري او امام لا اله الا الله او بل روایت کې الله اکبر سره ودې کړه نو تعارض نشته یو وخت یو کار وایي بل وخت بل کار یو ځای کې لږ تذکرہ کړه تاسو په اړه کله په یو عمل کاوه کله په بل عمل کاوه شابه به قال حدثنا محمد بن يوسف قال حدثنا سفيان عن ابي مالك بن عمرو بن مراد كان بالمغيرة بن شعبة قال ابن علي المغيرة بن شعبة في كتاب الى معاوية رضي الله تعالى عنه ان النبي صلى الله عليه وسلم كان يقول في دبر كل صلاة مكتوبة لا اله الا الله وحده لا شريك له له الملك وله الامر وهو على كل شيء قدير اللهم لا مانع لما اعطيت ولا معطي لما منعت ولا ينفع من كذبت وقال شعبة عن عبد الملك من هذا وقال الحسن جد غنى لا ينفع الجد آمن غنى فيدنج والكل من مقابله لفرستا مقابله جتجعل فيدنا ورقنا الجد غنى يا جد بخت وي ستا مقابله كذا بخت من فيدنا ورقنا جد نکتا وی مراتنا نصب دے نصب فیدنا ورکائی گورا وہ دعا کے فاصل اخفالا ولی پیغمبر پر زور ہوئی یا بکا تعلیما للامت نو پدی حدیث کیا معلوم صرف آغا یو عمل کے طول عمر پہ کے اقتدار سرکے پدی دونوں مقدر خدای بدنام بکنا یا وجہ وعن الحكم عن القاسم بن مخيمرة عن مراد بهذا باب يستقبل الامام الناس اذا سلم مگر دی مخالف تمخرا وخیر امام د حضور پاک سو کیفیت کور ته وته نو کورې ګس طرف ته به وګرځي نو کور ته ولا که خې طرف کې به چا سره کار او خې طرف ته به مخاوه ور تطبیقات ته کو که ګس طرف ته به چا سره کار او ګس طرف ته به مخاوه کما هغه به چا سره کار او یا بدیل کې ناشته چې څوک د مسائل تاسو کې یا څوک مېلمنی راغلي نو قوم ته به مخاوه نو تطبیق راغی کم دے کے راضی کس طرف تا کم دے کے خی طرف تا کم دے کے کور طرف کم دے کے قوم تمام کرے یہ انہوں نے سوچا دے کہ تیس طرح ثابت کی کر باتیں تطبیق شو پر پسے وبه قال حدثنا موسى بن اسماعيل قال حدثنا جرير بن حاتم قال حدثنا ابو هريره عن سمرة بن جندب رضي الله تعالى عنه
زيد بن خالد الجهني رضي الله تعالى عنه وعنهم أنه قال صلى لنا رسول الله صلى الله عليه وسلم صلاة الصبح بالحديبية على إثر سماء كانت من الليل فلما انصرف ربنا على الناس فقال أتدرون ماذا؟ قال ربكم عز وجل قالوا الله ورسوله أعلم قال أصبح من عبادي مؤمن بي وكافر وأما من قال مطرنا بفضل الله ورحمته هل كنت أولي ما خلاوانه لا بيان بدك بيان تكي بالكل لاوانه فذلك مؤمن بي كافر بالكوكب وأما من قال مطرنا بنوع كذا وكذا فذلك كافر بي ماذا تريد من حيث الزمان نسبة خير لها مؤمن بالكوكب. وبه قال حدثنا عبد الله بن منير سمع يزيد بن هارون قال أخبرنا حميد عن أنس بن مالك رضي الله تعالى عنه وعنه قال أخر رسول الله صلى الله عليه وسلم صلاة ذات ليلة إلى شطر الليل ثم خرج علينا فلما صلى أقبل علينا بوجهه فقال يقول هذا محمد زرف على الراعي إن الناس قد ولوا ورقدوا فإنكم لن تزالوا في صلاة تخرج من انتظارهم نقول شيء ما خبر يجب حديث نوتا كثيرا ما خرج فتوقع مثالين تقول توقع من المرأة خير جابتها باب مقصد الإمام في مصلاه بعد السلام. عائشة رضي الله وقال لنا آدم حدثنا شعبة عن أيوب عن نافع عن تنادوا نريد قولنا تناد بيقول كم نفرض تناد نو ماذا كان بيقول كان ابن عمر رضي الله تعالى عنهما يصلي في مكانه الذي صلى فيه الفريضة وفعل ابن عمر يصلي في مكانه باقى مكانه يبقى منكره فرض جكم के फर्ज का आगे के बाद सुन्नत और आगे के बाद नफल और वफलहु इब्न मुहम्मद आसिम इब्न मुहम्मद इब्न अबी बकर योद फुकाहा मदीना ويذكر عن ابي هريره داغنا ده منقول دي او رفع منقول هذا اصلي الى يتطوع الامام في مكانه نوصل دي دوار على سنه ابن عمر کړي او قاسم تابعين کړي او ابو هريره سوي او مرفوع روایت وروړي ابو هريره چې نه پکې پاله کې نه پټ کې فرض کړی دي امام ترمذی د ابو هريره روایت باندې رد کړي ولم يصح د ابو هريره هغه صحیح نه دی هغه حاشیه کې رښتا منقطع دي وګورئ ودغه ښه درته وایم اوسه نو دې کې هغه مغیره بن شعبه مرفوع طبعا ابو هريره انا هذا مغيره عليه فكنا مغيره مرفوع ايضا بلفظ لا يصلي الامام في الموضع الذي صلى فيه حتى يتحول هذا زين بالقوانا قال شيء رواه ابو داود واسناده منقطع وروى ابن ابي شيبه باسناد حسن علي قال من السنه صحابي من السنه وجاء اشاره شو رفعت الا يتطوع الامام حتى يتكول من مكان نفسه لم يكن سيد. وفي صحيح مسلم عن صاحب بن يزيد انه صلى مع معاويه صلاه الجمعه فتنفل بعده نودي صاحب بن يزيد جمعنا فسر دياتي مسلم سنتنا تنفل التاقل وتنكيه معاويه اذا صليت الجمعه فلا تصليها بصلاه حتى تتكلم او تخرج. देखो देर होने की खबर आ रहा है ततकल्लम से खबर होगा कि फसल देश ततकल्लम तकल्लुम द दुनिया खबर ममनू दी करे मकरूह है तंजीही नो तकल्लुम द तीन खबर होगा तस्बीहात ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लहु तस्बीह आयतुल कुर्सी हुआ है आज मक्की का अल्फाज तकदीर जो मक्की अल्लाहुम्मा अंत सलाम अंत तकल्लुम दे او تخرج هذا غير نقول فان النبي امر بذلك مذا ابو هريره على روايه تاخذ ضعيف هو مولانا صاحب लेकिन ده صاحب ابن يزيد और अबल वगैरह का मंसूब مولانا صاحب ده ابو هريره معاويه روايه जबरदस्त तदबीर होगा कि आवाज तहव्वुल न दे مراد तहव्वुल न फसर ला वस्तन दी فرض و सुनन و पामियंस के محقق تکلمان वगैरह دیو جنا علماء زمون لیکلي دي چې فصل مکه او سنت او د نفس د فرض او پامیانس کې نو څه دا الفاظ او دا کلام دي کنه اللهم انت السلام ومنك السلام دا کلام لا اله الا الله وحده لا شريك له كلام الله اكبر استغفر الله استغفر الله كلام او کنا به کومه سعوديه لك مفتاح ادايا خبر سر په مدینه خلاصي ما کورسي وای دا تسبيحات وای دا خبر نشته نو یوازې دا د تحول کې بس مسله پرې د تخت ته کې ما چي نه وي
او تحول دې ته نو چې مونږه یا چې طرف ته شیا ګس طرف ته یا مخکشه یا رسشه دا قدمونو دې بدل کوم ځای قدم په مخکشه او قدم نه یو دې یا له ګسته فایده پدې کې شته ادا چې هغه ځای د پوری کې شو دا بدل په ځای کې او موضوع قیام اعتبار خپل اعتبار دا مخکې خپل نه په مخکې کا یا دې رسول یا کی طرف ته یا کس طرف ته یا د تلفظ غیر خلاص دو پر پسې وبه قال حدثنا ابو الوليد هشام بن عبد الملك قال حدثنا ابراهيم بن سعد قال حدثنا الزهري عن هند بن الحارث عن محمد جواز آئی دې په یوه مده کې کولی شي دا په ابو هريره هغه ته وایي صحیح نه دي لیکن ما وایي چې د ابو هريره هم صحیح نه دي او د مغیره بن شعبه هم صحیح نه دي او دا نور دوه روایت دي دراوړل یو د علي من السنتي والا او یو د صاحب ابن یزید د معاویه والا هغه درستی ها عن ام سلمة رضي الله تعالى عنها وعنهم ان النبي صلى الله عليه وسلم كان اذا سلم يقول دې سند تکاو دې پکې استراب روباسي هو درې پویو ابو الولید هشام ابن عبد الملك دا استاد ابراهيم ابن سعد ولې ما سره تعاون وکړي دا استاد زهري دا زهري استاد څوک دی هند بنت حارث دا استاد ام سلمة قال ابن شهاب فترى والله اعلم فنرى من جمانه اذا مكث بولكه لكي ينفذ من ينصرف من النساء يقد يكون متوسي ينفذ الى البيوت او صليب سربلاء اختلاف تفكير صليب الناس يقول وقال ابن ابي مريم تعليق الامام بخاري للبري اخبرنا نافع بن يزيد قال حدثني ذكر ابن ابي مريم الامام بخاري ملاقات تنشر قال حدثني جعفر بن ربيعه ان ابن شهاب كتب اليه جعفر ما دليل جحالة هند بنت الحارث الفراسيه ومعقله بل لها فراسيه عن ام سلمة وكانت من صواحباتها او داخل شاگردان ام سلمة قالت ام سلمة زوي كان يسلم فينصرف النساء فيدخلن بيوتهن من قبل ان ينصرف الرسول بيه وقال ابن وهب عن يونس عن ابن شهاب تابع تعليق اخبرني هند الفراسيه وعثمان بن عمر اخبر عن يونس عن الزهري قال حدثني هند القرشيه يوشي قرشيه وفراسيه قال الزبيدي اخبر الزهري ان هند بنت الحارث القرشيه ومقله اخبرته اولاد من محمد بن مقداد ذو خدان دي وبيبيوا محمد بن مقداد بن زهره قبيله حديث دي نو ذكر قرشيه وته ابن زهره قريش الامر هو اصل کی فراسيه ده وذا قريش حلفاء وكانت تدخل على ازواج النبي صلى الله عليه وسلم فقال شعيب حدثني هند القرشيه قال ابن ابي يزيد عن هند الفراسيه قال ليس حدثني قال ابن شهاب امراه من قريش حدثت عن النبي صلى الله عليه وسلم نبي مرسل لكن امراه من قريش وذا قرشيه ام سلمة بكريشتا توصل بسيشا وهو من صلى بالناس فذكر حاجته الامام بخاري تري بيقول مسلك هنا يقول طلعت شيء بس حدنا وربسيشا وبه قال حدثنا محمد بن عبيد قال حدثنا عيسى بن يونس عن عمر بن سعيد قال اخبرني ابن ابي مليكه قال صليت وراء النبي صلى الله عليه وسلم بالمدينه العصر فسلم فقام مسرعا فتخطى رقاب الناس الى باب حجر نسائه وفزع الناس من تراته فخرج عليه فراى انه قد هدروا من سرعته فقال ذكرت لك من دبر عند فكرهت ان يحبسني فامرت بجسمته فامر بالنار والانصراف عن اليمين والشمال وكان انس بن مالك رضي الله تعالى عنه ينفذ عن يمينه وعن يساره ويعلم على من يتوفى ومن تعمد او كيف تعمد كي ينفذ يمين ما بخي طرف تاوڑو اب اطلاع نہ کر اگر کہ رسول اللہ مبارک کی طرف نہ کر دے دل زیاد کی خیل مزیت دے لیکن دالے بڑھ علی روایت کروڑی مادر تبی بدالے دروڑے دے کوئی بحاشی نہ دے برکا دا مسئلہ سبا ترمیدی کرا روانا دا لگا اضافہ با ترمیدی کے قوما لگا بندے لگا مقوم سارا زمانے دعا بعد سنت یوٹے کے ببکی دیتا ہے خودت توسو پرا كان الزوج يقومنا فينصرف على جانبه جميعا على يمينه وعلى شماله يا خداي هو بباب عن عبد الله مسعود وانس وقتيل قال والعمل ولله ان ينصرف على اي جانب ان شاء يمين وان شاء يساره فقد صح الامران عن رسول الله صلى الله عليه وسلم ويروى عن علي بن ابي طالب انه قال ان كانت حاجه عن يمينه اخذ عن يمينه او حاجه يساره ماذا توقف لك؟ لا قال العلم
فإن قلت روى مسلم عن أنس من طريق إسماعيل بن عبد الرحمن السدي سألت أنسا كيف انصرف إذا صليت أنصرف إذا صليت عن يميني أو عن يساري قال أما أنا فأكثر ما رأيت رسول الله لم ينصرف عن يميني أكثر من लेकिन मौलाना से यो बड़ा खबर हो रहा यो हदीस में सवाल है तो तिरमिजी क्यों देते हैं वो अगसदी अगदादी के रसूलुल्लाह मुबारक फरमाई कि यो सही इजाज़त से न कही यरा अन हक़्क़न अलैहि अल्ला यंसरिफ इल्ला अन यमीन यरा अन हक़्क़न अलैहि अल्ला यंसरिफ इल्ला दासदी ला यजअलु अहदुकुम للشيطان حظا من صلاته لا يجعل احدكم للشيطان حظا من صلاته نمازی اور الشيطان نے فرمایا يرى ان حقا عليه الا ينصرف الى يمينه الفاظ کیا ہے لا يجعل احدكم لا يجعل حظا من للشيطان حظا من صلاته سمجھ میں یاد کیا ہے لا يجعل أحدكم للشيطان حظا من صلاته يرى أن حقا عليه ألا ينصرف إلا عن نجده انتظام کے بتا او کتب ہے ہمون نے ماننا پستے نو توابع دمون نہ حکم دجا کی بھی امان ذکر سوال انتظام بنا مستحب ہونے یمین نمازیت دے کسی طرف کا ذکر اسی طرف کا کس طرف کا کیا کس طرف کا قوم سری ماہی تھا لیکن غالب کی طرف تھا وہ میں انتظار کرے کیا کس طرف کا اور بس ایشا ابھی قال حدثنا وقایا تغلی حدیث رہا ایسے میں دربات یاد آؤ اور بس ایشا حدثنا شعبة سليمان عن عمارة بن عمير عن الناس قال كان عبد الله رضي الله تعالى عنه ولا يزال احدهم لشيطان شيء من صلاته حتى للترمذي کی بات ہے یوم الترجمان الا ينصرف الى وصلى الله تعالى على سيدنا